شرپ مندیں چاروکاں، بلوچ، بلوچستان چونیں جیڑھانی آماچ انت، آ چی لوٹگا انت، بلوچ و بلوچستان ءِ لوٹ چی آں؟ ما شمارا وھد وھد ءِ سرا سرپدی دیاں، بلے مرچی بلوچستان ءِ مستریں شہر تربت، تربت ءِ توکا چے چست و ایر بوگا ایں، چونیں جیڑہ آں؟ مرچی ادا تربت ءِ توکا کہ کار کنگا، چاگردی گل کہ استاں کار کنگا انت، اشانی توکا تربت سول سوسائٹی ءِ کنوینئر گلزار دوست مئے گوما ہمراہداری کنگا ایں، کیچ سول سوسائٹی ءِ کنوینئر التاج سخی مئے گوما ہمراہداری کنگا ایں۔ اے دوئیں کیچ ءِ توکا باز سرگرم آں، کار کنگا انت۔ ما اشانی زبانی ءَ شمارا گپاں سر کنیں کہ اے وت چی کار کنگا انت و چونیں کیچ ءِ توکا کیچ ءِ مھلوک چونیں جیڑھانی آماچاں، اے چچو حد تک اے جیڑھانی گیش و گیوار کنگ ءِ واستہ سوبمندی ءِ نیمگ ءَ روگا انت۔ بیائے جست و پدا بندات کنیں۔ گلزار دوست وش اتکے، التاج سخی وش اتکے۔ گلزار دوست، کل ءَ چہ پیش تو مارا اے بگوش کہ تربت ادا کیچ ءِ توکا ما گندیں کہ مھلوکانی پورے بلوچستان ءِ توکا بھی ہرچ مردم کہ استیں، نوجوانے کہ وتی وانگ ءَ سرجم کنگ ءَ چہ پد یک جابے نیمگ ءَ رو یا کہ زندے وتی بازیں تچ و تاگانی توکا ایں۔ شما دوئیناں یک ایشی کہ شما سول سوسائٹی اے کار چون بندات کتا؟ پرچہ کہ اے رضاکارانہ کارے، مزے نہ رسیتیں و اے کارے کنگا چی بازیں مردم ذاتی والا ہم جیڑھانی آماچ بنتیں۔ اے رجحان، اے ذہن شمئے ذہن ءِ توکا چون اتکا کہ سول سوسائٹی کارا بندات بکنے؟ اصلا منتواراں مالک جان۔ بنداتی حوالہ اشی کہ ما دوئیں، ما گوشاں کہ ما یک انچیں ادارہ ءَ در اتکگاں کہ آ ادارہ ءَ تربیت مئے ہما رنگ ءَ کتگ کہ ما سوسائٹی ءَ را چیزے ڈیلیور کت بکنیں۔ اے حوالہ ءَ ما وتیگ ءَ گوشیں کہ من سنگتانی گوما، مئے ہم خیالیں سنگت کہ ما بوتگیں، ما چارتگ کہ سوسائٹی ءِ جیڑہ سک باز آں۔ چونیا اے کاراں کہ ادا کیچ سول سوسائٹی کنگ ءَ یا تربت سول سوسائٹی کنگ ءَ، اے بنداتی حوالہ ءَ اے پولیٹیکل پارٹیزانی کار آں۔ بلے چونکہ پولیٹیکل پارٹیزانی بازیں وتی جنجال بنت، آہانی بازیں کمپرومائز استاں، یا من گوشت کنی کہ آ لہتیں قدم شت نہ کناں، تو سول سوسائٹی آدا وتی رول ءَ پلے کنت۔ نوں ما چارتہ کہ مئے کہ قوم ایں، آ یکے تو کیچ ءَ چہ ڈن ما بچار، سوری، تربت ءَ چہ ڈن باقی ماندہ کیچ ءَ ما بچاراں، آہانی انچیں جیڑواں، آہانی انچیں مسئلہ آں کہ آ ادا انتظامیہ را، پولیٹیکل پارٹیزانا یا تو ما حکام بالا ما فہم ءَ گوشنت آنا سر نہ باں۔ سول سوسائٹیز بنیادی طور پر عام پبلک ءِ جیڑہانی اور ہما کہ ارباب اختیار آں، آہانی درمیان یک پل یے، یک برج یے کردار ادا کنت۔ آہانی جیڑہ کہ مطلب من کولواہ ءِ جیڑہ ای، مند ءِ جیڑہ ای، تربت شہر ءِ توک ءِ جیڑہ ای بہ بی کہ آ آگی دست رسا نہ ایں، آ ادارانی گوما مطلب سول انتظامیہ ءِ یا پولیٹیکل پارٹیزانی، نوں آہانی جیڑہ ءَ ادا سر بکن و اشرا حل بکنائینی۔ ما چونیا اے سوسائٹی ءِ واسطہ پرچہ کارایاں، اے ما سوچتگ ات کہ ذہن ءَ اتکگ ات بازیں ٹیم شروع ءَ چہ بی ایس او ءِ دوران ءَ ما ادارہ نامی کہ ہمے تربیت کتا۔ ظاہر ہے آئی ءِ توکا مستریں عنصر قوم پرستی ایں۔ قوم پرستی یک جذبہ ءِ ترا داتگ۔ دومی انسانیت ایں کہ انسانیت ءِ خدمت کنگ ءَ پیش پیش ببو۔ اور درستاں چہ ساری وتی ایشانی ہاترا ترا وتی بازیں قربانی کل کنگی ایں، وتی بازیں خواہشات، سوری، ترا کل کنگی ایں، آنی واسطہ ترا قربانی دئیگی ایں۔ نوں تو بچار معاشرہ ءِ توکا ہر کس چونیا بچارے آ سول سوسائٹی ءِ بہر ایں کہ سوسائٹی ءِ بہر ایں، سول مردمے یا سوسائٹی ءِ حصہ ایں۔ بلے کسے وتی کرد ءَ کہ دیما ادا کن، کسے بلکیں لکھاری ءِ صورت ءَ ادا کن، کسے استیں اسٹریٹ ءَ کہ ادا کن۔ نوں ما منی جند ءَ چارتا کہ اے معاشرہ بازیں جنجالانی آماچ ایں۔ نوں ایشی ءَ درسیں مخلوق بنندی، جاب انڈسٹری ءَ برو، درو بزنس بکناں یا درو استیں ڈنی ملکاں برواں کار بکناں، وتی چکانا لاپ بدیاں، گڑا اے سیکٹر خالی بیت ایں۔ ہمے حوالہ ءَ ما اتکگیں۔ ایشی کہ مطلب سول سوسائٹی کہ وھد وھد ءِ سرا کہ وتی کاراں کنگ ءَ دیما آرگا انت، چونی ہمیشی کہ اچو گلزار دوست ہمے گپا گوشگا کہ چاگرد ءِ توکا کہ اے کار کنگا ہاں، آ ہمے گپا گوشگا کہ سول سوسائٹی ءِ ایشانی رول آ گوشگ کہ مئے کرد ہمیش انت کہ ہما مھلوک، ہما درتہ پچیں مردم کہ آئی ءَ گوں اسٹیٹ ءِ ذمہ داراں گوں یک کمشنر، ڈی سی بیتیں، انتظامیہ بی کہ سرکار بیتیں، آیانی اپروچ انچو نیست ایں، آ نزاناں کہ کمشنر گوما چون گپ کنگی ایں، کجا روگی ایں۔ تو سول سوسائٹی ءَ گوشگاں کہ مطلب ہمے کرد ءَ پیلو کنت کہ ما مھلوک ءِ آواز بوتگیں و مردمانی، کہ سرکار اسٹیٹ ایں، آئی ءَ چہ سر کنے اسٹیٹ ءِ کہ چہ کہ ٹولز استاں، انتظامیہ ایں، سرکار ایں، وفاقی سرکار بی، صوبائی سرکار بی، ہمایانی جاگیراں تک سر کنت ایں۔ مئے گوما ہمراہداری کنگ ءَ التیاز سکی، التیاز سکی تو ہم ادا کیچ ءِ توکا ما ترا گندیں سک باز سرگرم کار کنگ ءَ۔ بلے ما مئے چاروک ما ہی زانگ لوٹیں کہ اے رجحان، اے ذہن تئی نیمگ ءَ اے سائیڈ ءَ چون اتکگ کہ ما کیچ سول سوسائٹی ءَ ما بندات بکیں، کیچ سول سوسائٹی شمئے پچ کنگ ءِ اصل مول ءُ مراد چی انت؟ اصل گپ بنیادی طور پر اش انت کہ سماج ءِ توکا دو قسم ءِ مردم باں۔ یکے بنیادی طور پر اش کناں کہ وتی واسطہ زند ءِ شروعات ءَ کار کناں، بزنس کناں، چک پیداک کناں، لوگ ءَ رواں کاہاں، و ہمے چیزانی گڑ ءُ منج ءِ توکا وتی زند ءَ گوازیناں۔ بلے تیوگیں دنیا ءِ تاریخ ءَ بگر، میسوپوٹیمیا ءَ چہ بگر کہ دنیا ءِ اولی ریاست انت، ہرچ ٹیم ءَ یک اقلیتیں تعدادے ءِ مردم باں کہ آ حساس باں۔ آ سوسائٹی ءِ توک ءَ جبر، زیادتی، ظلم، کم علمی یا مسئلہ یا ہرچی کہ مشترکہ ایشوز استاں، ایشانی سرا سوچی، فکر کن، پریشان بی۔ آ کہ پریشان بی، گڑا آ چاری ایشانی حل چی انت؟ حل پدا ہرچ ٹیم ءَ سوشیالوجی گوشی کہ ہرچ پرابلم ءِ حل ہما مشکل ءِ توکا مان انت۔ مشکل ءِ توکا ہما حل ءِ پٹوکیں مردم حساسیں مردم انت کہ مسئلہ ءَ سرپد باں، مسئلہ ءَ انالائز کناں، مسئلہ ءِ سولوشن ءَ پٹاں۔ نوں ما و شما کہ اے معاشرہ ءِ کہ کریم گوشگ باں، سرپدی تریں مردم گوشگ باں، ما کہ فکر کناں، گڑا ما سول سوسائٹی باں۔ ما ہم ہمے درستیں چیزاناں کہ دیستگاں، آس پاسا وتی کش و کراں کہ ادے مسئلہ مسائلاں یا فٹ پاتھ ءِ مسئلہ بہ بیت یا بازار ءِ صفائی ءِ مسئلہ بہ بیت یا غریب و محکوم و مظلومیں مردمانی گوں دفتری ءِ مسئلہ بہ بیت یا کہ استیں مشترکہ سوشل پرابلمانی ہائی لائٹ کنگ بہ بیت، کس دیما در نہ یکے ءَ را ترسی، یکے گوشی منی مسئلہ نہ انت، یکے گوشی کہ استیں ہر کسی مسئلہ ءَ ہمائی حل بکن۔ گڑا اے وڑا اے بوتگ کہ مسئلہانی جند کسا ہائی لائٹ نہ کتگاں، حل نہ کتگاں، ادارہ واب بوتگاں، مردم ہمے مسئلہانی آماچ بوتگاں۔ گڑا ما سنگتاں نشتہ اے چیزانی سرا غور و فکر کتگ کہ ایشاں کن کے؟ کنوکے پدا ما ہاں۔ پرچا اے سماج ءَ کہ ما شما نشتگ انت، اے کسی بھی پت ءِ میراث نہ انت، اے مئے بی۔ اے زمین اوں مئیگیں، ادے مردم اوں ما ہاں، ادے فیصلہ اوں مئیگاں۔ ادا ایشاں شر و مارا کنگی انت۔ ادا مارا کس چہ امریکہ نہ ایجوکیشن نہ داں، کس چہ لندن نہ مارا ہیلتھ نہ داں۔ او مئے روڈاں کہ استیں مسقط و دبئی نے نہ بنائیناں۔ مارا ہائی لائٹ کنگی آں، ذمہ داریں مردمانی دیما برگی آں، ایشاں بچائینگی آں۔ گڑا ہمے درسیں شعوری سوچ ءِ بنیاد ءَ ما سول سوسائٹی ءِ بنیاد ءَ را کہ انچو کہ ایر بوتگ ءَ پیشا ما ہمے سسٹم ءِ توکا یا ہمے کاروان ءَ ہوار بوتاں۔ اے کاراناں دیم برگ ءِ جدوجہد کو، اے پیما پدا جوانیں سول سوسائٹی بنتا، تربت سول سوسائٹی بنے، پدا کہ استے مند سول سوسائٹی، دشت سول سوسائٹی، بلیدہ سول سوسائٹی، پسنی سول سوسائٹی، گوادر، ہمے پیما یک ٹرینڈے بنے۔ نوں کہ استے مطلب شی اے وہدی کیچ ءِ توکا یک سیاسی پارٹیاں چہ سول سوسائٹیانی آواز مستر بوتا، پرچا کہ ہرچ میتگ ءَ استاں، ہرچ ایشو ءَ زوراں، تعداد زیادہ انت۔ نوں ہمے پیما کہ حساسیں طبیعت ءِ بنیاد ءَ و تعلیمی و سیاسی فکر و شعور و تربیت ءِ بنیاد ءَ و چیزے ملکاں ڈنا کہ ما شتگ اتوں، یورپ و کینیڈا و اے ملکاں کہ اودے ما سول سوسائٹیاناں، اودے کہ استیں والنٹیئرزاناں دی، اے درستیں چیزاں منا موٹیویٹ کو کہ من بھی ہمے چیزانی توکا شیئر بکنیں و کار بکنیں۔ ہاں، باز زبردست التیاز سکی۔ بلے ایشی کہ شما کہ کار کنگے، اچ تو گوشے کہ سول سوسائٹی کہ شما کیچ سول سوسائٹی کہ بندات ات، کیچ ءِ تہا کار بندات کتگا، تربت سول سوسائٹی، پدا کش کرے کہ علاقہ ہاں ہرچ نوجوان ہاں شمارا دیست کہ شما کار کنگے، آہاں بھی وتی سول سوسائٹی بنائینت کار کنگ۔ بلے ایشی کہ ما گندے کیچ ءِ توکا، تربت ءِ سطح ءِ توکا یکیں جاگہ دو سول سوسائٹیاں، باز مردم کنفیوز کہ کیچ سول سوسائٹی کار چی و تربت سول سوسائٹی کار چی۔ اگر شما دوئینانی کار یکے نی، گڑا پچا مشترکہ کار نہ بیتیں؟ شما پولیٹیکل پارٹیزانی وڑا مطلب تقسیمی نیمگا شما چیا روگا؟ وھدے کہ شما کاز سیاسی کازے نہ، سیاسی شما ٹارگٹ نہ، گڑا کہ چاگرد گہتری، چاگرد مھلوک ءَ را سرپدی دیگ، آیانی جیڑھاں دیم ءَ آرگ، شمئے دوئینانی کار کہ یکے نی، گڑا جدا جدا شما چیا، گلزار دوست؟ ما نہ سرپد نہ بیں کہ ما جدا جدا ہاں۔ مئے کیچ سول سوسائٹی بہ بی یا تربت سول سوسائٹی بہ بی، ایشوز یکے نہ۔ اور سک باز رندا ما یک جاگہ نشتہ، گامگیج زرتا، چاہے استیں ادا کرونا ءِ معاملات بوتگاں، ویکسین ءِ، کرونا ءِ مخلوق ءَ را سرپدی دیگ، ویکسین ءِ حوالہ ءَ، چاہے ادا آپ ءِ باز ایشوز بوتگاں، روڈانی سک باز ایشوز بوتگاں، لا اینڈ آرڈر ءِ مسئلہ ءِ سرا کیچ سول سوسائٹی، تربت سول سوسائٹی ہر ٹیم ءَ یک جاگہ کار کتا۔ جیڑہ چاہے اے وقت ءَ ادا التاس جان کنوینر ایں، ادا سنگتاں منا کنوینر کتا۔ جیڑہ کیچ ءِ، تربت ءِ درسینانی یکے نا۔ او ما آ نام تو گوشت کنے الگ الگ آں، بلے مئے کار مشترک آں۔ ما یکے دومی ءِ گوما یکوئی استیں، مدد تو یکے دومی ءِ گوما یکوئی استیں، مئے گند و نندیں، نندگ پادائیگیں، ایشوزانی سرا بحث کنگیں، ایشوزانی حل ءِ نیمگا روگیں، ادا استیں متعلقہ ادارہ بہ باں، ما مشترکہ طور پر کیچ سول سوسائٹی، تربت سول سوسائٹی ءَ سک باز رندا شتا، ایشانا دیستا، آ جیڑوان حل کنگ ءِ کوشش کتا۔ التاس ساقی، گلزار دوست ہمے گپا گوشگا کہ مئے کار یکے نا، ما مشترکہ کار بھی کنگا۔ گڑا کیچ ءِ مھلوک ما زانگ لوٹیں کہ کیچ سول سوسائٹی کہ وھدے کہ ہستا، آیا شما آ حسابا کار کت نہ کتا کہ تربت سول سوسائٹی پچ بوتا؟ ایشی سبب چی بوت کنن کہ مطلب دگری ضرورت ادے نوجواناں پرچا محسوس کتا؟ اصل تیوری وہ یک ایں۔ اے سرمایہ داری نظام کہ دنیا ءِ توکا اتکا، آئی پد کسے سول سوسائٹی ضرورت محسوس بوتا، بلکہ سوشلزم ءِ توکا سول سوسائٹی نہ ایں۔ اودا درستیں ریاست ذمہ داری پورا کن۔ بلے کار انچو بازاں کہ تیوری یکے، اپلیکیشن کمو ڈیفرنٹ ایں۔ اپلیکیشن ءَ ما ایشرا ڈیفرنٹ نہ گوشیں، بلکہ گوشیں وسعت زیادہ ایں۔ سک باز کار ءِ ضرورت ایں۔ مئے رول انچو کہ ما گلزار زی دوئیں کاراں ما گوشیں دگہ دو سے انگہ بے، ما ایشرا ناکامی نہ گوشیں، ایشرا کامیابی گوشیں۔ اگاں آپسرا دگہ سول سوسائٹی بہ بنی انگہ شتریں۔ اچھا، پریکٹیکلی و یک فوکس کو تو اے درا والنٹیئر آں۔ درائیں چہ ما فارغ بوت کت نہ کئیں، درائیں چہ گلزار فارغ بوت کت نہ کئیں، درائیں چہ دگہ سول سوسائٹی فارغ بوت نہ کئیں۔ ہرچ پیم کہ زیادہ منظمیں باڈیز موجود باں، ہمینکہ زیادہ گیشتر کار بوت کت کن۔ باقی منی خیال ءَ باز جوانیں عملے، اے مئے وسعت ایں، اے مئے فرق نہ ایں، تفریق نہ ایں۔ ما وت باز رندا نشتگیں، تئی جست ءَ من کو دیما بریں۔ ما وت باز رندا نشتگیں، سنگتاں گوشتا کہ شما جداگانہ حیثیت ءَ کارا، اناں ما جداگانہ حیثیت ءَ کارا نہ آں۔ البتہ التاس جان، ما یک گپے کمو دیما بریں۔ سنگتاں ما وت ما وتا بھی نشتگیں کہ شر یکیں پلیٹ فارم ءِ سرا۔ پلیٹ فارم من سرپد نہ بی کہ ووٹے و نہ، پولیٹیکل پارٹیز نہ کہ آرا گیشتر ووٹے کاریں، منا گیشتر ووٹے کاریں، آئی گیشتر افرادی قوت یا ہیومن ریسورس آئی گیشتر یا منی گیشتر، دومی سیمی، اناں۔ مئے کار کہ یکینا، جیڑہ یکینے، سر یک کہ گیش کپی تو کارا حل کن، سوسائٹی مخلوق را دنت۔ مئے واسطہ ہچ ایشو نیست کہ ما دور دور۔ شرف مندیں چاروکاں، مئے دوئیں کیچ ءِ کہ سرگرمی چاگردی کہ رہشون کہ کار کنگا، تربت سول سوسائٹی ءِ کنوینئر گلزار دوست ایں، کیچ سول سوسائٹی ءِ کنوینئر التیاس حکیم۔ آ گوشگاں کہ ما وت ما وت ہور ایں، بازیں جیڑھانی سرا ما ہور کار کنیں۔ باید ہمیش کہ اے وھدی کہ ہوراں راج ءِ چہ کہ چاگردی اے دگہ کہ باسک استاں، رہشون کہ استاں، آ بھی ایشانی گوما ہور بہ بنتیں تاکہ جیڑہ کہ چاگرد کہ استاں، آ گیشاں چہ گیش زوت، زوت چہ زوت حل ءِ نیمگا چہ بروتیں۔ اچھا گلزار دوست، گڑا ایشی کہ تربت سول سوسائٹی کہ کار کنگا ایں، بازیں ہمے کہ کار ایکٹیویٹیز کتا، آ کجام کاریں کہ تو کتا آئی ءَ چہ چاگرد ءَ فائدہ رستا، یا کہ چاگرد ءِ مھلوک ءَ را، نوجواناں یک شعور رستا، سرپدی رستا، آئی تو وت آ کارا چہ مطمئن ئے؟ آ کجام کارے کہ تربت سول سوسائٹی کتا؟ اچھا، اے وقت ءَ ما تربت سول سوسائٹی ءَ اگہ تو منا جست کنے، ما ہچ چیز ءَ تک مطمئن نہ اوں۔ تو کہ مطمئن بوتے، نشتے، گڑا تئی توکا کار کنگے ہما کہ ایسے یا سکت ایں، آ کٹی۔ نہ، مطلب تئی آ کارانی توکا یک کارے کجامے کہ تو گوشے کہ مطلب آ اہمے، آ کارا چی سول سوسائٹی ءَ را فائدہ رستا؟ اچھا، ما گوشت کنی کہ شاہین ءِ قتل ءِ حوالہ ءَ ادا شریں آرٹسٹ جنکو یا سک دیما روگا یا ادا کہ ای قتل کنگ بوت، گڑا مئے سوسائٹی ترس ءِ آماچ بوت، خاص طور پر جنکو۔ مطلب مطلب منا وہ اے گپ اگہ نامہ بھی گریں، منا یاد ہے کہ ما وتی بیماری ءِ مسئلہ، منا معدہ ءِ مسئلہ، من ڈاکٹر سعید صاحب ءِ کرا شتوں، ہمے گوشی یار گلزار، ما و ترترکا، ما مئے لوگ ءِ گونڈو انو منا فون کتا کہ بھئی ما ابا نوں وانگا ایں، مارا و دیما و انچیں جاگہے شما راہ مدیے کہ باندا ہمے مستر بہ بی، مارا مطلب انچیں لوگے راہ مدیے کہ ہمے مستر بہ بی، مارا بکشی نا۔ تو گوشگ ءَ کہ ادے جنکو ءَ وترا سیکیور فیل نہ کو، دلترک بوتا نا۔ نوں ای کہ ما سول سوسائٹی ءَ اے مسئلہ زو، ما سرپد نہ بی کہ تربت سول سوسائٹی ءَ زو، تربت سول سوسائٹی ءَ گامگیج زو، آئی توکا دست جنزی تو درسیں پولیٹیکل پارٹیز ءَ مئے مدد کو، گڑا ما دوبارہ آہانی کہ ہما کانفیڈنس جنکانی استیں، آرا ما دوبارہ بوسٹ کو۔ ایشرا ما سرپد بیں کہ مئے مستریں سوبمندی ات۔ اچھا، الطاف حکیم، مئے مھلوک ما زانگ لوٹیں، کیچ سول سوسائٹی کرا دیریں کار کنگ ءَ، شمئے بازیں کار بوتگاں، آ کجام کاریں کہ ادے مھلوک، ادے سوسائٹی کیچ ءَ را فائدہ بوتا اور تو آ کارا چہ مطمئن ئے؟ اچھا، ما یک، مئے سماج زیر تعمیر ایں۔ مستریں جہد دے وہدی مئے ہمیش ایں کہ معاشرہ را منظم شکلی ءَ بیار۔ اے وہدی سول سوسائٹی ءِ مستریں جہد ءُ کوشش ہمیش ایں، ایشی ءَ ما حدی ءَ تک کامیاب بوتگاں، بلے سک باز سفر باقی ایں۔ تو زالبولانی رائٹس ءِ سرا اگاں بچارے، گڑا دو سے واقعہ ہاں انچیں کہ ما یک یک ءِ نام ءَ نہ گریں کہ ایشانی سپورٹ ءَ ما اوشتاتگاں، جاگے ءَ کمو بیک فٹ ءَ بوتگاں، بازیں واقعات ہم تو بازیں سرپد ئے۔ و بازیں فرنٹ فٹ ءَ بوتگاں، ملک ناز والا ایشو بہ بی، اے مسئلہ ءِ حل بوگ ءَ۔ دومی کہ استیں وومن رائٹس آنی سرا وومن ڈے سیلیبریٹ کنگ بہ بی، آپ ءِ مسئلہ بوتگاں، پی ایچ ای گوں ہمے معاملات بوتگاں، اشانی گوں روگ آیگ بہ بی۔ و ایجوکیشن ءِ مسئلہ ءِ سرا کہ ہما ٹیچراں کہ ڈیوٹی نہ کتا کہ زمانگ ءَ، ایشی ءِ سرا کہ استیں ما سابقہ یک ڈی سی ءِ گوما زبردست کار کت و ٹیچرانی ڈیوٹی ءِ معاملہ بہتر بو۔ ہاسپٹل ءِ سک باز ایشوز اتاں، آہانی سرا کہ استیں کیچ سول سوسائٹی ءَ گوں انتظامیہ و ہاسپٹل انتظامیہ ءَ گوں کار کتا، بازیں معاملات حل بوتگاں۔ و سک باز رندا کہ استیں ایشوز آناں سرکاری دفتراں سر کنگا مئے ٹیم ءَ باز مدد و کمک کتا۔ بلے اے درہا کہ استیں ٹیمپریری سولوشن انت۔ حل یکے کہ سوسائٹی ءَ را سماج ءِ درسیں تک و پہناد آناں ہمینکیا آگہی، اویئرنس و سرپدی و موٹیویشن بدے کہ یکے ءِ میتگ ءَ مسئلہ یے بی، آ وتی مسئلہ ءَ وتی میتگ ءِ توکا زرت و در اتک کت بکن، آئی ءَ را وش ٹی وی ءِ، الطاف سخی ءِ، گلزار دوست ءِ یا دگہ پارٹی ءِ ضرورت مہ بی۔ یک اولی سرا گونڈیں مسئلہانی واسطہ مرچی ہرکس دومی ءِ گیٹ ءِ دپا انت۔ انسانانی عزت نفس کہ استیں باز جاگہ مجروح بی۔ کیچ سول سوسائٹی ءِ دگہ یک جوانیں کردے کیچ ءِ توکا، آئی ءَ ما ہرچ ٹائم اپریشیٹ کہ سنگتانی توکا کہ مئے ہرچ ٹائم ءَ کوشش بوتگ کہ ڈفرنسز کہ استاں، ڈفرنسز علاقہانی درمیان ءَ، ڈفرنسز کاسٹانی درمیان ءَ و ڈفرنسز سیکٹانی درمیان ءَ یا اے وڑیں ہرچی کہ استاں، ایشاناں ما سک کنڈم کتگ۔ ما کیچ ءَ را یک گلدستہ یے پیما ہرچ ٹائم ءَ پیش کنگ ءِ کوشش کتگ۔ معاملات بلے سک باز انت۔ کیچ ءَ تربیت ءِ ادارہ کہ بوتگاں، چو کہ ساری اسٹوڈنٹ آرگنائزیشن بوتگاں یا تعلیمی ادارہ بوتگاں، یا اے درسیں معاملات کہ بوتگاں، ایشانی دارگ ءِ واستہ اے وہدی ادارہ نے کہ شری ءِ سر تربیت بکن۔ نوں ما کوشش کنگا ہاں، ما یونیورسٹی ءِ باز ایشوز انت کہ مداخلت کتگ۔ ما شتگاں کہ استیں، یک رندے من یاد ایں یونیورسٹی ءَ انٹرویو بوگا اتاں، میرٹ نہ بوگا ءَ، انچیں گپ چلگا اتاں، گڑا ما شتیں آنی گوں میٹنگ کت، ما این ٹی ایس کنائینتاں، ما ٹیم شتاں۔ ہمے پیما بازیں جاگہ مئے، منا درسیں لسٹ یاد نہ بی، بلے مئے فیس بک پیج آگا کیچ سول سوسائٹی ءِ کسے بروتے اسکرول ڈاؤن بکنتے، گڑا درسیں ایکٹیویٹیانی پکچر گوں رپورٹاں لگتگاں و موجود انت۔ ٹھیک ایں، باز جوانیں گامگیجے، باز زبردست شما کار کنگا ات۔ شما چونکہ سول سوسائٹی ءِ شما کہ سروک ءِ پدا چاگردی توکا کار کنگا ات، شما ہمے جاہمنند ءِ او چونیا بازیں جیڑہ کہ بس بنتیں، لس مھلوک آیاں جی آماچ بیتیں۔ ما زانگ لوٹیں کیچ ءِ توکا اہمیں جیڑہ چی ایں، او اہمیں جیڑہ چی ایں، او آئی حل توجیل، آئی شما چی سمجھے کہ آئی حل چی انت؟ پچے کہ شما ما گندی کہ شما شتر یک مسئلہ یے غیر جانبدارانہ اندازے شما گپا دیما ہارت کنے کہ مسئلہ را گوشت کنے۔ چون یہ چاگرد توکا اچ مردمے کہ ہستیں آ زندگی ساہ کشی کار کنے کہ کنگا انت۔ تو الما یک سیاسی پارٹی گوں ہمگرنچ تو بی، بلے شما چونکہ سول سوسائٹی پلیٹ فارم کہ کار کنگا، ما زانگ لوٹیں کہ شمے نزا کیچ ءِ اہم تریں مسئلہ چی ایں، آئی حل چی ایں؟ منی نزا کیچ ءِ مستریں اے وقت ءَ کہ مسئلہ ایں، یکے لا اینڈ آرڈر ایں، دومی منشیات ایں۔ اے ہما جیڑواں کہ اشانی توکا ادا اسٹیٹ ہم ملوث ایں یا گورنمنٹ ہم ملوث ایں، بلکہ آ شر کنگ بازیں حد تک نہ لوٹیت۔ نوں ما سول سوسائٹی والا ایں، ما دست ءَ کٹا کت و نشت نہ کناں، زریں ما لوٹیں کہ معاشرہ برابری ءِ نیمگ ءَ بروت۔ کیچ ءِ عوام عدم تحفظ ءِ شکار ایں۔ مطلب، ما اگاں سرمایہ جتا، آ بھی محفوظ نہ ایں۔ ما اگاں جاگہے زمینے زرتا، آ بھی لینڈ مافیا ءِ دستا محفوظ نہ ایں۔ منی چک ادا استیں، ڈرگ ڈیلرز کہ استاں یا ڈرگ سپلائرز کہ استاں، آ ادا انتظامیہ ءِ سرپرستی ءَ گوں دو ٹوک الفاظاں من گوشیں۔ آ مستریں انسان ءِ سرمایہ چی ایں؟ آئی چک ایں نا، یک پیرنٹ۔ نوں آئی چک ہوں ادا محفوظ نہ ایں، سہب ءِ سرا در کیت ایں، آ دلترکیں کہ باریں نشہ ءِ ساقی ءَ کپتا، یا پولیسی چسکاں بارت ایں، یا ایف سی چسکاں بارت ایں، یا دزے شرا لوٹیت ایں۔ نوں ادا ما کہ ادا معاشرہ ءِ اے چاگرد ءِ توکا کارا ایں، ما گندگایاں کیچ ءِ مخلوق، سجیں بلوچستان، بلے بالخصوص کیچ، ڈرگ اور دومی لا اینڈ آرڈر۔ منی نزا اے مئے واسطہ نوں مستریں چیلنج ایں کہ گوں ما حل کنگ بوگا نہ ایں۔ انکل امتیاز جان جی شاید دفاع داری۔ تھوڑا مطلب گڑا منشیات و لا اینڈ آرڈر تو مسئلہ ہوشی گئے کہ منشیات بھی اصل شما تربت سول سوسائٹی ءَ اے منشیات ءِ حوالہ ما ندیستہ کہ تنی وھدے ادا واکے کتا مردمان سرپدی دیگے واسطہ، یا کہ انتظامیہ را اے حوالہ پریشر چیزے داتا، ملاقات چیزے تو راست کتا۔ ما یک چیزے انگا بیال کو، ادا استے، ما کہ ما لفظ یک چیز استعمال کو، دو نمبر دوائی، یعنی من سنگتاں کو دو نمبر اشرا تو مگوش کہ کلر میڈیسنز، ڈرگز کہ استاں نا، چیانی توکا ایں۔ مطلب، اے زہر ایں، پوائزن ایں نا، ادا بہا ما ڈاکٹر استاں، پرسکرپشن کناں دینت نا۔ اے بھی کیچ ءِ تربت ءِ ہاسپٹلانی توکا سکیں بلاہیں ایشوے کہ ڈاکٹرز استیں ادا وتی ایفیلیٹڈ ہما کمپنیز کہ استاں، آ اشاں ریکمنڈیٹ کناں، آ استیں ادا دو نمبر ڈرگ یا دوائی یا درمان لکھن دینت۔ اے بھی سکیں بلاہیں مئے واسطہ آ مئے گوما حل کنگ بوگا نہ ایں۔ دومی کتی من سوالے نیمگا کائیں، ترا اگہ یاد بہ بیت، تربت سول سوسائٹی ءِ اولی پروگرام کہ ما کتگ ات، آ منشیات ءِ خلاف آیا۔ اے حوالہ ءَ تربت سول سوسائٹی کہ فارم بو، ما بنداتی حوالہ ءَ تمپ ءِ سنگتاں گوں، مندیگاں، دشتیگاں اور خاص طور پر بلیدہ ءِ سنگتاں سک شاباش۔ ما آہانی گوما منشیات ءِ روک تھام ءِ خلاف ءَ کار کت۔ چمود ءَ چہ استیں مئے سنگتاں آئیڈیا زوران کت تربت سول سوسائٹی فارم کنگ ءِ۔ منی خیال ءَ مئے بنیادی اور بیسک کار ہما بوتا، ریکارڈ است۔ التیاس کہ تئی نزا کیچ ءِ اہم تریں جیڑہ چی انت، تو آئی ءِ توجیل ءَ تو چی سرپد بئے؟ ایشی جواب ءَ گڑا ساری ءَ یک دو گپ پش کپت، آ اولا من دیگ نہ بوتگ۔ آ ڈینگی کہ تربت ءَ اتکگ، ڈینگی ءِ ایشو ءِ سرا کرونا ءِ گا، اے دوئینانی سرا کیچ سول سوسائٹی ءَ سک باز کار کتگ۔ اور دومی یک ڈیجیٹل لائبریری ضرور بلیدی ءَ گوں ہمے حال احوال کتگ ءُ ملا احمد دشتی ءِ نام ءِ سرا ما گوشتگ ءَ کوشش کنیں۔ نوں یک ڈیجیٹل لائبریری ءِ ہم جوڑ بوگ ءِ امکاناتاں کہ زوت جوڑ بیت۔ جہاں تک تو اے سوال ہے نا کہ کیچ ءِ مستریں ایشو، کیچ ءَ چہ علاوہ تیوگیں دنیا ءِ مستریں ایشو یکے، معیشت، معیشت، صرف معیشت۔ دنیا اگر مرچی شکل آتکا، معیشت ءِ ٹیبل کہ استیں، تئی اکانومی ءِ، تئی کیمرہ، تئی کہ استیں پروگرام، تئی سول سوسائٹی، ہرچی کہ استیں، اکانومی ءَ بغیر زیرو ایں۔ علاقہ ءَ تو ترقی کنگ لوٹے، مسئلہ حل کنگ لوٹے، لا اینڈ آرڈر کنٹرول کنگ لوٹے، ڈرگ ءَ دارگ لوٹے، گڑا آئی بنیاد ہمیش انت کہ مخلوق ءِ معاشہ شر۔ کیچ ءِ معیشت ءِ یک بلاہیں خطرناکیں پہلوے ما شما دیما اے آرگ لوٹیں کہ کیچ واحد جاگہ انت کہ ما زر پیداک کناں، پدا مئے زر ڈنا رواں۔ زرانی مئے سرکولیشن سک کم انت۔ سوسائٹی واسطہ نہیں۔ مئے زر کہ مرچی، مئے زر کہ دبئی مسقط ءَ چہ اتکگاں یا ما تنخواہ چہ گراں نہیں، تئی کنسٹرکشن ءِ درستیں پیسہ ڈنا روگا انت۔ تئی پلمبنگ ءِ پیسہ ٹوٹل کہ استیں روگا انت ڈنا۔ ایشاں چہ علاوہ برے اے وڑیں چکیاں چیزاں کہ مئے کرا ہچ چوشیں چیز نہیں، تربیت ءِ ادارہ نہیں کہ مردم، مطلب منی زر باید ہے کیچ ءَ دگہ یکے کرا برو تاکہ آئی لوگ بچلی، بلے منی زر ڈائریکٹ کہ استیں صوبہ چہ ڈنو دروکے یا دگہ جاگہ روکے۔ ایشی ءَ چہ اے کہ تئی ڈرگ ءِ پرابلم پیداک ایں، لا اینڈ آرڈر سچویشن چیا کیت؟ مردم ءَ گژن ایں، گژن ءِ دوران ءَ کہ استیں مردم اخلاقیات ءَ نہ زان، مردم کہ استیں دزی ءُ ڈونگی کن، مردم ہرچی کن۔ نوں مستریں مسئلہ ادے معیشت ءِ مستحکم نہ بوگ ایں۔ اے زمباد کہ استیں تیل ءِ کہ کاروبار ایں، ایشی ءَ چہ کہ استیں تربت ءَ زر نیاہگ ءَ ایں، اے یک بلاہیں ایشو اے۔ بلے دگہ یک مسئلہ ما آئیڈینٹیفائی کنگ لوٹیں ءُ اے ضرور دیما آہگ لوٹیں ءُ منی خواہش کہ ایشی سرا ما کدی لکھیں بھی۔ ہیلتھ ءِ ایشوز ہم ایں نا، ہیلتھ ءِ توکا مستریں ایشو تے کینسر ایں۔ تلسمیہ ایں۔ تو زانے تئی تیوگیں پاکستان ءِ توکا ما خیر کلیم نہ کئیں، بلے من یک پروگرامے آتوں، شما وت کوریج کتگا۔ درستاں چہ زیادہ تلسمیہ ءِ ریشو ادا زیادہ ایں۔ اے ڈسٹرکٹ تربت ءَ کہ استیں کزن میرج انچو باز ایں ڈسٹرکٹ ءَ کہ تقریباً 200 ءَ چہ برز گونڈو تلسمیہ سینٹر والا چلائینگا ایں۔ اچھا، کینسر چوشیں لوگ نے کہ کینسر ءِ مریض نے یا کہ کینسر ءَ نہ مرتا۔ منی جندے مات کینسر ءَ وفات کتا۔ ہمے پیما تو ہرچ مردم ءَ جست بکن، آئی لوگا کینسر ءِ مریض یا مرتا یا مرگا ایں یا کینسر ءَ گوزگا ایں۔ حمل ظفر والا کیس میں شما درستانی دیما ایں۔ تیوگیں قوما چندہ کو او کسی دیما او زر دات و آئی ءَ را کسی بچانے کوشش کو، بلے انگا بچت کتی نہ کو۔ تو ادا یک مطالبہ یو سرکار ءَ گوں درستیں مخلوق ءَ ہمیش ایں کہ پولیٹیشن ءَ گوں، حکومت ءَ گوں، وفاقی و صوبائی ءَ کہ تربت ءَ را کینسر ہاسپٹلے ضرور بہ دیاں۔ تربت ءَ کینسر ءِ سرا کار کنگ شروع بہ بی۔ اے بلاہیں ڈسٹرکٹے، 9 لکھ آبادی انت، پنجگور، آواران، گوادر ءِ ٹچ آں، تربت ہیڈ کوارٹر ایں، ادا اگاں کینسر ہاسپٹلے بہ بی، گڑا مئے سک باز زر کہ استیں ڈن ءَ روگ ءَ بچی۔ پرچا ما وتی زرانی نیما یکے کراچی ءَ رو ڈاکٹراں دیاں۔ آپریشن ہمودا، دوائی ہمودا، پر اے درستیں کارانی واسطہ مارا ادا فلیٹے زورگ لوٹی، ہوٹلاں نندگ لوٹی، مئے زر تیوگا ہمودا روگا۔ ہمیشہ ما غربت ءِ آماچاں، ما کسیں جنگ و جدلانی آماچاں، مارا معیشت نے، مارا دزی ہوں بی، مئے ادارہ ہوں تباہ آں۔ نوں اے ہیلتھ و معیشت منی خیالاں کیچ ءِ مستر مستریں ایشو انت۔ گلزار جان، تو پیر بوگا ئے، جوان بوگا ئے؟ ہاں، اصلا من پیر بوگا۔ البتہ کہ بعض مردم عمر کے وھدے کہ مزن بوان بی، ویسے بھی مردم پیری نیمگا رو، بلے مردم اکثر تو بوش گوشی کہ نہ من جوان، ایشی وجہ چی؟ ایشی وجہ باز دلچسپ ہے۔ نہ، ایشی وجہ ایشی کہ باقی سماج ءَ نا، ترقی یافتہ ملکاں گونڈو ءَ بغیر تک کہ انسان ءِ بیالوجیکل عمر 80 سال ہے کہ آئی سیل ڈسٹریبیوشن کہ بی نا، 80 سال ءَ سروائیو کت کا، اگر شریں ہیلتھ بہ بیت 100 سال ءَ رو، بلے مئے کرا کستیں مردم 60 سال ءَ پیر باں۔ جب مئے کرا درسیں سہولت اکثر وت حاصل کنگی ہیں، ترا کمائینگی ہیں وت، ترا سور کنے، سور وت کنگی ہیں، سور ءَ بعد آدگہ کہ ہرچی کار آں ترا وت کنگی ہیں، چکو رودینی مارا جوانی۔ سور دے تننگا و انگت ڈنی ملکی وڑا۔ نہ، نہ، مارا کو پت سور دیا۔ یک مردمی دبئی ءَ بوتا، 20 مردم ءَ وار۔ گڑا ہمے غربت ءِ شکار ہے تو نا، تو پش کپتے کہ پشکا دگرے دا، شلوارا دگرے دا۔ نو اے وجہ سے ما لوٹا کہ ما پیر مباں، تاکہ ما کمائنت کت بکناں۔ پرچا مئے کرا پیرینانی واسطہ اسپورٹ نے، مئے کرا پیرینانی واسطہ لوگاں جاگہ نے۔ ما اشکا شوشا کناں کہ پیرین مارا زیادہ دوستاں، پیرینانی گپاں کس نہ زوری، پیرینانی واکنگ ٹریک ءِ تہ کیئر نے، پیرینانی سینئر سٹیزن ءِ واسطہ سہولت نے۔ مئے کرا سیدھا ہی گپ پیشی کہ ما پیرو ختم ہو نا، نو پرے خاطرا ما رنگے جناں، ما مئے کستے دیما بندیگ کناں، ہرچی کناں، بلے وتارا جوان دارگ کوشش کناں۔ صرف یکے وجہ۔ ما کم ڈفر کنی نا ادا نا۔ آ ایشی کہ مئے کرا و معاشرتی اخلاقیات تو نہیں، بالکل نیست۔ بلے ادا کہ پیرینانی حوالہ ہے نا، پیرین سر یورپ ءَ گندے ترا۔ زانت واکنگ ٹریک ہے کہ مئے کرا پیرینا مئے اخلاقی تربیت بلوچ قوم ہمیں وڑ بوتا کہ مانا دستے دلا داراں۔ ایون انی جانا بھی وش شوداں، مئے نشار شوداں، ما پدا چکش شوداں، ما نیست کیئر سک کناں، واجہ ابا، واجہ ابا اش کناں، پیریں پت، پیریں مات اش کناں، سک باز ریسپیکٹ دیاں۔ آ کم یورپی گپے۔ بلے من یک گپے ادا زبردست پروشی نا۔ ہاں۔ تو یورپ ءِ گپ ءَ ادا چہ جنگ ءَ، من یورپ ءَ شتگ دیتا وت نا۔ ہاں، من دیست۔ من یورپ ءِ کسے چار پنچ ملک ءَ شتگ، کینیڈا ءَ سالے ءَ نشتگ۔ ہاں۔ اودا کہ پیریں لائف ءَ چو انجوائے کنن نا، ما ادا چہ مشہور کتا کہ اودا پیریں برباداں، اولڈ ایج ہوماں کپتگاں، اودا ذلیلاں، کسے جست نہ کن۔ اود ءِ پیرینارے زندگی تک کہ پیریں مئے جوان شتریں زندگ گوازینی یار۔ نہ، آئی ءَ را درستیں فیسلٹی ہستا، آئی ءَ مطلب تو اولڈ ایج ہے، مطلب اولڈ ایج ہے، مطلب کہنے کا تو کہ وڑے بی بی۔ نہ، اولڈ ایج۔ اولڈ ایج ءَ درہا نہ، اولڈ ایج ءَ ہماہاں کہ وتی چوائس ءَ رواں، گیشتر وتی لوگاں نا، وتی فلیٹاں نا۔ سرکار آئی ءَ را کستے پیری ءَ وت الاؤنس ءَ داں۔ مئے کرا یکے نوکر بوتا و آئی ءَ را پنشنے ملی، ادروائز اگر چکانی وازمندگیں غریب۔ نہ، اے سرکاری آودا کستے حکومت ءِ جیڑہ۔ تو گڑا حکومت ءِ جیڑہ است، ادے پیرین ءَ را چی است غریب ءَ را؟ ادے پیرین ءَ لوگ ءَ تہ پنشتہ لٹے دستا انت، انتظار ءَ ما کدی بی بی اتک کہ شتا ہی بات شتا نہیں، شتا ہی بات شتا۔ ارے ماگو ما پیر بوگا یار۔ اچھا ٹھیک ہے، نو ما کائیں ایشی کہ انوگیں دور، انوگیں استیں کہ دوریں، انو سوشل میڈیا یک اہمیں دورے، یک اہمیں ٹولے مردمانی واسطہ، یک بلائیں آسراتی۔ شمئے نزا دنیا توکا بازیں ما جگہ گندگا ایں کہ سوشل میڈیا را شریں وڑیا کارمرز کنگ بوگا، پہ ایجوکیشن پرپز ءَ، ہیلتھ ءِ حوالہ چہ اویئرنس زورگا، ڈیٹا کلیکشن ءِ حوالہ، بزنس کنگ ءِ حوالہ چہ۔ بلے مئے کرا شما چون محسوس کنے، یک چی کہ سوشل میڈیا شمئے نزا ارزشت، آئی ءِ فائدہ و نقصان کارمرز کنگا انت، اگاں نہ کننت، نہ کنگا انت، گڑا آ چون شر کارمرز بہتر فائدہ است وتی کارمرز کت کناں؟ گلزار دوست۔ اچھا، ایشی حوالہ من کہ سوشل میڈیا یک انقلابی، سوشل میڈیا گلوبل ٹینٹ ٹی وی نوں ترا جوڑ کتا، یک بلکہ گلوبل روم یا تو نشتگے، من حساب ساری گوشتے ولیج اینڈ روم یا تو سر۔ ایشی کی سک باز شریں پہلو آں، بلے ایشی کی سک باز پتہ نہیں چو منفی پہلو آں۔ منفی پہلو نہ آں، اے منفی ما وت جوڑش کناں، مئے مطلب ذہنی حوالہ۔ ایشی کی سے چار مثال من ترا دات کنی۔ سوشل میڈیا کہ اے ٹائم ٹرینڈ کنگا، سوشل میڈیا جند ٹرینڈ کنگا یا شمارا یاد ہے کہ ارجنٹائن والا، ارجنٹینا استے یک انقلابی ات۔ سوشل میڈیا شروع 2011، 12 من ہوش نہ کن، بلے فیس بک ءَ چہ اسٹارٹ بوت و آ دستے حکومت شت ایون۔ آ دستے تیونسیا۔ تیونس۔ نہ، او شروع ارجنٹینا سے۔ اچھا، شروع ارجنٹینا سے، ہاں۔ پدا التحریر اسکوائر مصر میں دیما ہے۔ آ بھی سوشل میڈیا ءِ برکت ات۔ پدا کہ استیں لیبیا۔ لیبیا، پدا ترکیہ کہ فوجی آنا ایشاں کہ ڈنڈا دات، ادا سول مخلوق ءَ۔ ہاں۔ آ بھی سوشل میڈیا ءِ حوالہ ءَ گو کہ فوج ءَ گو ماسک ترکیہ کور کنی۔ نو ایشی کی مراد چی کہ آ مخلوق ءَ پازیٹیولی زرتا۔ مئے بدقسمتی ایشی کہ مارا ایک ٹولے رستا۔ منا سوشل میڈیا گلوکارے ہوں جوڑ کتا، پرچا منا استے دا، آئی تو کنچو ایپ استے۔ منا استے یک لیڈرے جوڑی کتا کہ آ بز منا مائکے داتگی، ما استے اترا لائیو کنی، دنیا ءَ کوکارن کنی، ٹھیک ہے نا؟ منی وانگ ہوں، ایشی وجہ چی تو ایشی پازیٹیولی بزرے سک باز یوٹیوب یک دنیا ءِ تو دنیا کلاس گت کنے، کجام کجام چیپٹر تو یا دنیا تک پانا تو شو تو ایک سر ریسرچ یا وانت کت نہ کنے۔ بلے ما ایشی کی نیگیٹو استے پہلوزاں زرتا و دیما روگانا۔ ایشی کی شریں پہلو آں ما اگر کارمرز بکناں، ما سرپد بیں کہ ای پدا ما لفظ اخلاقیات ءِ زمرہ روتیں کہ اخلاقیات گونڈوانا بیسکلی تربیت تو چون دیے نا، مئے ذہنی تربیت کجا حوالہ بیتیں، ہما حد تک ما سوشل میڈیا ہما وڑا زوراں۔ ما پازیٹیو مائنڈڈ مردم ما سوشل میڈیا پازیٹیولی زوراں، ما نیگیٹو مائنڈ مردم ما سوشل میڈیا نیگیٹو کار کنگی آئی۔ الطاف سکی، تئی لیکہ چیاں یہ حوالہ سے؟ منی بارہ خیالات اشان کہ سوشل میڈیا نے غلامی کی تمام زنجیریں توڑ دی ہیں۔ سوشل میڈیا ہا انسانی آزادی ءِ وتی معراج ءَ سر کتا۔ پیشا کہ استیں تو گپ جت کت نہ کتا، نوں تو وتی گپ ءَ آرام ءِ سرا ایر کت کنے۔ پیشا کہ استیں تئی میڈیا ءِ ذرائع مخصوص بوتگاں، نوں تو اوپن ئے۔ دومی کہ استیں سوشل میڈیا تئی اقتصادی، معاشی، اخلاقی، سیاسی، سماجی درسیں پہلواناں ڈینٹ کتا۔ ہرچی کہ اخلاقیات ءِ معیار ساریا بوتگاں، ایشی پروشتگاں۔ سماجی بوتگاں، رشتہ سنگتی ءِ ایوں پروشتگاں، ڈسٹینس، سوشل ڈسٹینسنگ و دوریا چی محبت و دوستی و سنگتی و رابطہ و ذریعہ و درستاں۔ سوشل میڈیا ءِ سرا مردم پیسہ کمانگا، کاروبار کنگا۔ سوشل میڈیا تئی سیاسی و سماجی نظریات چینج کنگا۔ سوشل میڈیا ترا ہیک کنگا ہے، و you are already hacked. Social media کہ استیں فیس بک، ٹویٹر، و ہرچ کہ ایپ آں، ہرچی کہ تئی آن لائن شاپنگ آں، اے درست کہ استیں تئی ریٹینا ءِ تھرو آ تئی دماغا رواں سراں، و اے تئی چمانی ذریعہ کہ استیں وتی چوائس تئی دماغا مان کناں۔ مرچی مئے نظریاتانی چوائس ہوں ہیک ہم ہے۔ مئے سیاسی نظریات کہ استیں سرا سوشل میڈیا انفلوئنسڈ ہے۔ او ایشیا نوں کس داشت نہ کن۔ نوں کس کسے گوہا وارت نہ کن کہ ما مخلوق ءَ را پہ زور داری۔ نوں پرچہ سوشل میڈیا گونڈو ءَ بگر تک پیرین ءِ کرا سریں، لوگ لوگ ءَ سریں۔ لاہور و پاکستان ءِ کنڈ کنڈ و اسلام آباد و تربت و کولواہ و آواران و ہر جاگہ ءَ سریں۔ مرچی ادے خبر کسے سیکنڈانی توکا امریکہ ءَ سریں۔ و سوشل میڈیا بلے ایشی کہ سوشل میڈیا ءِ نقصان نہ ہم، مئے جنریشن ءِ تربیت نہ بوتہ۔ اے یک ترقی کہ بھی اگا مٹیریل و نان مٹیریل ترقی دوئیں ٹیم ءَ یک جاگہ برگی ہے نا۔ یکی بھی مٹیریل کلچر، یکی بھی نان مٹیریل کلچر۔ نوں اے ترقی بھی انچوشیں۔ مٹیریل ایشی کہ باقی دنیا ہا سائنس ءَ پہ ما مٹیریل جوڑ کتا آرتگے، انٹرنیٹ ادا جوڑ کتا۔ ما قوم ادا اوشتاتگاں۔ مارا کسا حال نہ داتا کہ سوشل میڈیا کہ چون استعمال کنا، مئے کتاباں مان نہ بوتا، مئے چیز بوتا۔ اچانک ءَ ہرچی مارا موبائل دست کپتا کہ آئی تو دنیا کنیکٹ ہوں۔ نوں ایشی استعمال من نزانی من چول جنگا ہوں، تاکہ ما ادا سر بہ بی۔ نوں اے مٹیریل کہ ہرچی کہتی ادا، نوں گڑا کستیں ما ایشی صحیح استعمال کنا۔ انوں تی بچہ سوشل میڈیا ذریعہ بازیں معاملات خراب ہوں بوگا ہم۔ پرچہ کہ مئے گونڈو اگر لوگے توکا بچارے شپ و روچ کستیں یوٹیوب و پلان ٹیوب و اے درسیں کستیں سوشل میڈیا و ٹک ٹاک و ہمے ہرچی کہ استاں ایپسانی توکا ہم۔ اے ایپس کستیں انسان ءِ دماغ ءَ صرف کمفرٹ زون ءَ براں۔ کمفرٹ زون خطرناکیں چیزے۔ کمفرٹ زون ءِ مسئلہ ایش انت کہ ترا صرف ذہنی طور پر سکون دنت، فزیکلی تو اوشتاتگ ئے، ایشی ءَ تو جدوجہد نہ کنے۔ تو جدوجہد کہ نہ کنے، کمفرٹ زون ءَ تو یک لیزی ئیں، سستیں، ناکاریں مردمے جوڑ بوان بے۔ تو کہ وتی پروڈکٹیو ایج ءَ کائے، تئی دستا ہچ نہیں۔ تو صرف انٹرٹینمنٹ ءِ دنیا ءِ یک جوکرے جوڑ بوتگ ئے نا۔ نوں اے جنریشن ءِ توکا مئے چیزے وتارا گیگ گوں، چیزے زوال بی، بلے مئے نیکسٹ جنریشن کہ کیت نا، ما اے جنریشن وتی چکانی جنریشن ءَ، مئے جنریشن ءَ گوشگا، مئے چکانی جنریشن اے ہوں کہ استی کمی فائدہ چست کن، کمی نقصان کن، بلے ایشان چہ پدیں جنریشن گڑا باز فائدہ چست کن۔ سوشل میڈیا زبردستیں چیزے، باز تبدیلی کن۔ سوشل میڈیا باز زبردستیں، باز تبدیلی آرگا ایں، مھلوک ءَ را آزادی داتا۔ بلے اے ہم المی کہ انچو کہ وانگ و زانگ ءِ حوالہ چی کہ کیریئر کونسلنگ بیتیں، سوشل میڈیا حوالہ اگہ کیریئر کونسلنگ بہ بیتیں تو مردم ہما کہ نوجوان کہ استاں، تعلیمی یافتہ استاں، آئی سوشل میڈیا را بہتر وتی مفاد ءِ واستہ کارمرز کت کننتیں، آئی توکا بیپار بھی کت کننتیں، بلے کمو رہشونی لوٹی تاکہ آ پچے کہ بازیں نوجوان استاں آ نہ زاننت کہ ایشی توکا سوشل میڈیا توکا چی فائدہ حاصل کت کننت، کجام طریقے کار آں۔ آ صرف ایوکا یوٹیوب، فیس بک ان توکا چش رونت۔ مئے ادا دیوان، مئے مراگش برجاہ انت، ادا ما کسانیں ہوشتے زوراں، ہوشتا چہ پد پدا گپ و تران برجاہ بیت۔